شروع ءِ روچاں بوتگاں۔ شروع ءِ روچاں اے قیادت ءَ را تقسیم کتگ اش۔ پدا نوں اے قیادت ءِ دیما رکاوٹ دارگ ءِ واسطہ مختلفیں پندل سازگ بوگا انت۔ ادے ملا، ادے قبائلی قوم پرست، ادے زردار، ادے اے ریاست ءِ کہ بنیادی لاتے کہ مخلوق ءِ کہ آ سرپد بی کہ بلوچ ءَ را حق ءِ دیگ ناجائز ایں، بلوچ ءَ را تعلیم ءِ دیگ ناجائز ایں، بلوچ ءَ را آزادی ءَ گوں وتی نمائندگ منتخب کنگ ءِ استیں اجازت نیست۔ اے کہ مرچی گندے سنگتاں گوشت کہ اے پندل سازگ بو کہ کیچ ءَ اے مخلوق ءِ نوکیں استیں یک جاگہ بو، انچو حیران بو، اے اچانک بو، اے اچانک نہ بوت۔ اے دیریں، اے سیاسی سوچ، اے گپ ادا موجود ایں کہ نیشنل پارٹی ءِ دیما چونیں بندے بہ بندنے، نیشنل پارٹی ءَ را چون بدارنے۔ ہمے درائیں مردماں، اے پارٹی ءَ چہ زیادہ اے فرد آں۔ احسان شاہ ایں، اسلم بلیدئی و ظہور آں، مئے میجر جموئیل گوں وتی سنگتان ایں، و آئینا نوکیں سنگت رستا۔ نام ایشو پیپلز پارٹی ایں، بلے اشانا گوں پارٹی ءَ ہم کار نہیں۔ اشانی یکیں مقصد و مراد ایں کہ نیشنل پارٹی ءِ سیاست ءِ دیما چون اوشتے، نیشنل پارٹی ءِ دیما چون بند بندے۔ مئے عوام ءَ را اے سرپد بوگی ایں کہ اے گپاں ما گوشیں کہ مئے حق اسلام آباد ءَ برتا۔ مئے معاشی استحصال ءَ اسلام آباد کنگ ءَ، بلے اے مخلوق ہم کم نہ ایں۔ اے مخلوق چہ اسلام آباد ءِ دست ءِ مضبوط کنوک ہمیشاں۔ کسا اشانی دست نہ داشت کہ بلیدہ روڈا جوڑ مکناں۔ کسا اشانی دست نہ داشت کہ بلیدہ ہستے سٹی پروجیکٹ ءَ را اے جوڑ بکناں۔ کسا اشانی دست نہ داشت کہ آ تربت سٹی پروجیکٹ ءِ فیز 2 ءَ مکمل بکناں۔ کسا اشانی دست نہ داشت کہ آ فیز 3 ءِ پروجیکٹ ءَ مکمل بکناں۔ کسا اشانی دست نہ داشتا کہ بل نگورے اے کالج ءَ ہستے مکمل بکناں۔ مند ءِ ہستے اسکول و کالج ءَ مکمل بکناں۔ بلے اے بلوچ ءِ استحصال ءَ گوں پنجابی مخلوق ءَ گوں یا پنجابی ہمے سوچ ءَ گوں اے ہوار انت۔ اے نہ لوٹاں کہ بلوچ ءَ را تعلیم بہ بی، اے نہ لوٹاں کہ بلوچ ءَ را روزگار بہ بی، اے نہ لوٹاں کہ بلوچ وتی وسائلانی واجہ بہ بی، اے نہ لوٹاں کہ بلوچ خوشحال بہ بی۔ اے ہر وہدا لوٹاں کہ بلوچ یک وقتے رو نان ءِ واسطہ محتاج بہ بی۔ اے لوٹاں بے روزگاری بہ بی۔ اے لوٹاں بدحالی بہ بی۔ اے لوٹاں بارڈر ءِ سرا ما دزی بکنیں۔ اے لوٹاں ما بدمعاشی ہمے وڑا بکنیں۔ اے لوٹاں ما بلوچ ءِ حقاں ہمے وڑا بجنیں۔ بلوچ ءِ کاروبار ءَ تباہ بکنیں۔ بلوچ ءِ ٹرانسپورٹ ءَ تباہ بکنیں۔ بلوچ ءِ روڈ ءَ تباہ بکنیں۔ بلوچ ءِ بند ءَ تباہ بکنیں۔ انو اتکا وجہ زر ءِ بازی ایں کہ اتکا ادا ہستے ڈیم ءِ بندگا ایں۔ ڈیم فقط پہ وتی کمیشن ءَ بندگا ایں۔ اشانا گوں بلوچ ءَ کیچ ءَ گوں ہچ وڑیں دلچسپی نی۔ گیشکور ءِ ڈیم درائے تربت ءِ عوام ءِ ہستی آپ ءَ بند کنگ ءَ، درائے تربت ءِ زراعت ءَ را برباد کنگ ءَ۔ میرانی ڈیم ءَ را برباد کنگ ءَ، بلے آ واجہ وجہ زور انت کہ ما ہستے گیشکور ڈیم ءَ بندے وجہ اے ترقی اے۔ اڑے ترقی ہمے نہ تو بلیدہ روڈا بنائے۔ مرچی دو روچے کہ پرائیویٹ مردم وتی گوں ٹریکٹر ہستے راہ کنگا، بلے واجہ درائیں زر وارتا و پشتے مانداتا شتا۔ او اے گپا من شمارا گوشاں، نیشنل پارٹی یک اصول پسندیں یک سیاسی جماعتے۔ نیشنل پارٹی نہ بلوچ ءِ سودا کن، نہ بلوچستان ءِ سودا کن۔ نیشنل پارٹی ہر وہدا تئی وقار ءَ، تئی عزت ءَ، بلوچ ءِ احترام ءَ ایر کن۔ نیشنل پارٹی ءَ را کہ اے مردم کہ اے چمچاگری ءَ کناں کہ مارا اقتدار بدے، نیشنل پارٹی ءَ را اقتدار پلیٹ ءَ کتا آورتا داتا۔ 2002 ءَ منا یاد ایں، 2002 ءَ مشرف ءَ ہمے جنرل کہ مرچی ہستے پیپلز پارٹی ءَ، نوکیں پیپلز پارٹی ءَ، روچے یک پارٹی ءَ، ہمے جنرل ہستے ات۔ نیشنل پارٹی ءِ قیادت ءَ را گو کہ تو مشرف ءِ ہمراہ داری بکن، سیٹ ہم تئی، وزارت اعلیٰ تئی، حکومت ہم تئی۔ بلے نیشنل پارٹی ءِ قیادت ءَ ہمے مولا بخشی قیادت ءَ، ہمے ڈاکٹر مالکی قیادت ءَ، تو ہمے پلان، ہمے پیشکش تو یلہ دات۔ پرچا ترا بلوچستان عزیز ات، بلوچ ءِ سیاست عزیز ات، بلوچ ءِ عزت عزیز ات، بلوچ ءِ وقار عزیز ات۔ مرچی 2018 پدا ہمے گو، ہمے مردم کہ 2018 اتکگاں، برو اسلام آباد ءَ اشانی حالا پرس۔ 5 سال ءَ اقتدار کتا مرداں۔ 5 سال ءَ اقتدار کتا، آ اقتدار ءِ سبب ءَ چی رستا بلوچستان ءَ؟ بلوچستان ءِ نام اسلام آباد ءَ حراب کنگ بوتا۔ ہما عزت ءَ کہ میر غوث بخش بزنجو ءَ اسلام آباد ءَ ایر کتا، ہما عزت ءَ ڈاکٹر مالک ءَ اسلام آباد ءَ ایر کتا، ہما عزت ءَ میر حاصل خان بزنجو ءَ اسلام آباد ءَ ایر کتا۔ شما 5 سال ءَ بلوچ بوتگے یا دگہ ہر کس بوتگے، شما 5 سال ءَ بلوچ ءِ ہمے احترام حراب کتا و واپس اتکگے۔ و مرچی پدا پندل سازگائے کہ 2023 انتخابات ءَ شما کائے و بلوچ ءِ حق ءِ سرا، بلوچ ءِ وسائل ءِ سرا پدا سے قابض بئے۔ نیشنل پارٹی وتی عوام ءِ زورا، وتی مخلوق ءِ زورا، وتی سیاست ءِ زورا، وتی ایمانداری ءَ، وتی مخلصی ءَ، وتی غریبی ءَ گوں زبان ءِ سرا اوشتی، کمٹمنٹ ءِ سرا اوشتی و شمئے مقابلہ کن۔ اے نوں کیچ ءِ و بلوچستان ءِ عوام ءِ سرا اے کہ بلوچستان ءِ عوام بلوچ ءِ وقار ءَ لوٹی، بلوچ ءِ عزت ءَ لوٹی، بلوچ ءِ واسطہ کار لوٹی، ترقی لوٹی، یا ہمے وڑا استے روزگارانی قیمت جنگ بی، ہمیشی لوٹی۔ اگاں لوٹی، بلوچ اگاں لوٹی کہ نوکری بہا بہ باں، 12,000 کلدار، 15 لکھ ءَ، 20 لکھ ءَ ماسٹری ءِ نوکری بہ بی، لوکل گورنمنٹ ءِ نوکری 25 لاکھ ءَ بہ بی، انجینئر 75 لاکھ ءَ بہ بی، گڑا بدا ہمشی ءَ را ووٹ۔ گڑا بدا ہمے مردمانا ووٹ کہ 2018 داتگ انت، بدا ہمشی ءَ را مینڈیٹ کہ اشی ءَ استے بلوچ ءِ نام حراب کتا۔ اگاں لوٹی کہ بلوچستان آباد بہ بی، بلوچستان ءَ میرٹ بہ بی، بلوچستان ءَ عوام ءِ اقتدار بہ بی، بلوچستان ءَ امن بہ بی، بلوچستان ءَ کہ اے آسے مشرف ءَ روک کتا، اے آسے کہ مشرف ءَ جتا، بلوچے برباد کتا، لوگے سوتکگا، ہر لوگے سوتکا، ہر لوگ ءَ استے لاشے، ہر لوگ بیگواہے۔ اگاں مرچی بلوچ لوٹی کہ ہمے سلسلہ بہ بی، گڑا ہمیشاں۔ اگاں لوٹی اے سلسلہ بند بہ بی، گڑا ڈاکٹر مالک ءَ، گڑا ڈاکٹر مالک ءَ، ڈاکٹر مالک ءَ ابید کس نیستے کہ بلوچ ءِ، بلوچستان ءِ آسا بتوسی، بلوچستان ءَ را وشحالی ءِ نیمگا بہ با، ترقی ءِ نیمگا بہ با، خوشحالی ءِ نیمگا بہ با، میرٹ ءِ نیمگا بہ با، تعلیم ءِ نیمگا بہ با۔ و درائیں بلوچ ءَ راستے یک جاگہ بکا۔ بلوچ ءَ راستے مچ بکاں، بلوچ ءِ ثقافت ءَ را زندگ بکاں، بلوچ ءِ زبان ءَ را زندگ بکاں، بلوچ ءَ را زندگ بکاں۔ من شمئے